سلام سلام نشويتي تتخطاتل تسخونكم كيمي لكم سلام ديكم أنا سلامي إزابير مسكن نسخاتكم لها أبسلكم وسلامكم بزح ترفع للين دولكم لما عن تقعني دس بزولنا حدش فيديو مزيك مالكم نزا فيديو كجمره لكم لايك بمقار جمريكم حدش تنزخون كندما سابسكرايب داقوركم بيتسابكم كلكم فتو سلا التباراتات عني بزي أكادامي كمسكنكم يدلي إكزابير يخبر اللي نداولكم لما عنتي زمز أخلو رأسي ليلي تمالي ناب تقراي كم زخادات عليكس تيكت قريتو كم زفانها رئينا نيرنا كاو كمينيرو تو منقدي كنجوب بلك نقركمنا نافتونا لما عنتي زاد زمز أخلو رأسي ناو كانتينا مالتيو كسكاو كد مسي حابركم تصنحوا مالتيو تمالي عليكس نليلي ورقة قريصو كسدا مخانو مالت كم سددا نمنتاي عليكس مساء زي كده حابيرو بحساب زي كدو زبل مالتيو عليكس أديس أبابا سراح سلازلو سلازي تعامو سلازي تماچاچو ينبر مسليلي حابيرو كخدو كم زدلي إيو زناقر نيرو مالتيو ليلي كوف أدنيا أيكونتي كم تنرئنا ورنا اندا بخيتيها تفالالياتو مالتيو أو زي نشتن أليكس نوعلك كودي لو مالت مستو زنوار وتسأليهم مش نيرم حج عرق ماسي ناو عد خيدي كبران وين فكيدي قبلاسي خبدو يكين كعني من مكجبر أي خلين أنا نبعلا حالي اللي السامس بيت سوق تكونا له عبزح الساعات عبت أنسى ساعات بزح نجار زرليانا نعاسي مسبيت سب أنت تخانيو أنت خانتيو تزبالس أندابليو برجز زي أقول عيا نوطعتيا أنا عبت أنسى ساعات كعن تاير اللي ويكعن تايك تكبر لك أنت تكبر لخم بزح أفلتوس ذيك الواي خليونا عبيتي أو تقعتها اليوم جد يو بزولت أكو أجزافير نديز حلوكا عف تحت أجزافير كعني جدني سوزد ليكا إننا عاوزي تصبو غيرو كبري دلي مالتي مستو مسكال سلالخوانا بحانسافتو قرب كله حويرم كي يخدو كيج أنا ناقي خليو ناي ترانسفورت منامن يولو أليكس معلو مالتو برقص كابد ساوانا وتقراي ناب عديقرات أو عجمة عبد زبالة مسك السل الخبر بتعمي إدج أنا من قدسي زي كرخوني خليهم مالتي أليكس معلون كخدوني خليه زي كخدوني خليه نداولي مالت رقصيني سايكوني أنا بتعمي كستخاخل زدلي يعلني نالي اللي نقدمي تقادت ليلي كاف تخيد مالت المزيون كيداني رابطي حمزيها سلامي لا تمزيها تخرجنا نيرنا أو كيد السخي كرتابليو كإلهم مخيرهم كم سردوا يوزنا قرر له عليك سكين كازي خيد بزح كير له عادي سوا كم زمزسي كيدو يفلتني مالتينا بتعمي أنا في أزلخو أنا كبخون سك فلس أيدلني يعني راجين كعني منهم كجبرايك لي أو كن خزي مهلاويجين بتعمي كير لني بتعمي كنافقكيه بتعمي زفكركي ندابلايو للي دما أمو بحنساب لي نخيد أستخاخي الناسي بحنساب لي نخيد ندابلتيا بتعمي مالت كوكت في اللسي بتعمي تشجيرا زلا مالتيو بيتسب كوت فوتي سوي كعكب على البيت كام فلاي كبيد ولا انتقونا كين كعني نين اشتي معلتيو بزح السايت فلالينا أفسدس للسبا أفسدس لنا فأدا أنتي كنوا لنا بزح عمت لقبرنا بنافقة صدرا بنافقة حوات بزح بنافقة كيلنا نبر للناسي يعني احنا قوة ذاتنا جيجناتاتنا مالتيو نسومن ويك عن اخلتسمن زي كلتسمن ول زي كصنح خليو نديام لي لسنا حمشت معلتي فايدل كان نحمشت معلتي فايدل كازلو خندابلت يالي اللي مالتي كان عند حر تحليف كاغويك من لسيه ندابلت يا مالتيو عليكس مالت قلتي فوق تسفى يقدر مالتيو كبيديو مفلاي كبيدي بيسه حقا
ደስ ይበላ ክኸውን ይኽእል ግን ከዓኒ ግድን ክትኸድ ስለ ዘለዋ እያ ከይዳ እምበር ያው ክኸብዳ ይኽእል እዩ ካብ ኣሌክስ ተፈልያሲ ወላ ንእሽተይ መዓልቲ ንምንታይ ሓንቲ መዓልቲ ለይትኸውን ደስ ኣይብለካና ግን ከዓኒ እንደምንም ኢላ ከይዳ ብቻ መንገዳ ሰላም ይግበረላ እግዚአብሔር አምላክ ማለት እዩ በሰላም እትዋ አፍት ዝደለየቶ አፍት ዝሓሰወቶ በሰላም እትዋ ብቻ ካልእ ምንም አው ጊዜው ነው ሰዓቱ ዝስተኻኸል ነገር እዩ ማለት እዩ ብጣዕሚ ሊሊ ክትከይድ አይደለይት ነራ ብጣዕሚ ትጫናና ነራ ብጣዕሚ እንዳበኸይት ያ ከይዳ ግን ዝረዝረ በሰላም አትያ መስሓማታ መስወለዳ ተራኺባት ልናላ ማለት ብጣዕሚ ደስ ብል ነገር ሓማታ ኻዓኔ ብጣዕሚ ደስ ይልወን ማለት ቅድምዚውን ያው ጥንስት ምዃና እንኳ ይፈልጣ ነረን ግን ከዓኔ ሕጂ ያው ቢያንስ 4 ወርሕ ምናምን ቀሪብዋ ዘለና ደጊምና መውላዳ ያ ምስ ትረአ ምስ ኩሎም ቤተሰባ እንትኾነት ደስ ብል ነገር እዩ እና ብጣዕሚ እንተሓጉሰን አሌክስ ገዲፋት ብምኻዳ ግን ያው ንሽተን ቀሪልወን ንምንታይ ሕስከስ የመጻኺ ኢለን ብጣዕሚ እንትንደና ማለት እዩ ሊሊ ኸዓኔ ኣነሲ ምሳይ ክመጽ ይደል ነይረ ግን ከዓኔ ኣይከኣለይ ያው ስራሕ ስለልኾነ ሓቢር ምሳይ ክመጽ ኣይከኣለይ ግን ኣብ ዝቐረባ መዓልቲ መስቀል ምሳና ከም ዝውዕል ተስፋ ይገብር እንዳበለተንያ እሰን ከዓ በቃ ከምት ሆይን ዳሞ እንታይ ክንገብር ምንም ማለት ኣይኮነን እንታይሞ ሰላም ብቻ ይኹነልና በሰላም ይምጸልና እምበር ሕስከት ትመጽ ነይርኺ ደስ ማለና ነይሩ ምኽንያቱ ከምት ብሓንሳብ ዝኸድኩም በሓንሳብ ሓቢርኩም ክትምለሱ ነይርኩም ገዲፍ ከስክ ትመጽይ ነበረክን የንለና ማለት ቅድም ዚውን ከም የንለን ኮሬና ላ ነይረን ንምንታይ በይኑ ገዲፍ ከት ትመጽ ንምንታይ ሕስከ ዘይት ትመጽ የንዝብላ ነይረና ያው ኣይኮነን ኣይተመቻቸን ናይ ስራሕ ጉዳዩ ሕጂ ከም ተቀድመዚ ዝነበረ ለይኮነ ሕጂ በስራሕ ምኽንያትዩ ኢላተን በቃ ማለት ሊሊ ብምኻዳ ንሊሊ ብምርካብን ብጣዕሚ ደስ ይልወን ወለዳ አሌክስ ኩሎም ብጣዕሚ ደስተኛታት ኮይኖም ማለት እዩ ናፍቆቶም ማለት ብጣዕሚ ናፍቅና ነርና ብጣዕሚ ንኹሎም ናፍቅና ከምና ነርና ሓድሽ ዓመት ኳሲ መጽኹም ሲያውዚ ትውዕሉ ይመስልና ነይሩ ብይንትና አውዕልኩምና አደቢርንኩምና እንዳበላየን ማለት እዩ ግን ከዓ ሕጂ ብምጻኸውን ያው ደስ ይልና እዩ ሕጂ መስቀልውን ሲ አዲስ አበባ ተሕልፍዎ መሲልና ብጣዕሚና ኮሬና ነርና ብምምጻኽ ግን ብጣዕሚና ደስተኛታት ኮይናና እግዚአብሔር መስገን አሌክስ ድማ በሰላም ክመጸልና እዩ ተስፋ ንገብር እንዳበላየን ማለት እዩ ወዲለ ኸዓኔ ሓደ አይዲያ ተወሂዋላ ኣብ ዓጋ መኺዳ ጥሕሎ ሰሪሓና ተመልከት ከም ተምጸልና አሌክስ አዝዝዋለ ማለት እዩ ትዛዛ አኽቢራ ድማ ከም ተዛዘዛ ሰሪሓ ሒዛትልና ክትመጽእ ተስፋ ንገብር ማለት እዩ እና ቤተሰብ ናይ ልማዓንቲ ቪድዮ እዚኣ ትመስል ነይራ ኣብ ቀጻሊ ኸዓኔ ደስ ብዝብል ቪድዮ ክሳብ ንራኸብ ሰሰነይ ንዓኹም እንዳወልኩ ኣብዛ ክፍለየኩም እያ ባይ ባይ